السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨو سئیں شاکر صاحب دا ہک کلام تہاݙی خدمت اچ۔ فرمیندن کہ تیݙے پتلے پتلے ہونٹاں دا میں جام پیواں، میݙا دل آہدے۔ تیݙے پتلے پتلے ہونٹاں دا میں جام پیواں، میݙا دل آہدے۔ کراں رڄ رڄ کے تعریف تیݙی، نہ ہونٹ سیواں، میݙا دل آہدے۔ تیݙے ناں توں لکھ لکھ واری میں قربان تھیواں، میݙا دل آہدے۔ جیڑھی باقی شاکر زندگی ہے، تیݙے نال جیواں، میݙا دل آہدے۔ وے جیڑھی باقی شاکر زندگی ہے، تیݙے نال جیواں، میݙا دل آہدے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ ویڈیو کوں شیئر کریسو، ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔